Aşikênê guşên ya min mala me keyfa ya wan Eşkênê guşên ya min mala me guşênê ka diyarê guşên ya min mala me guşênê ka diyarê guşên ya min mala me cezîrasa medarê guşên ya min mala me dubêgasa medarê guşên ya min mala me dikendê min yarê guşên ya min mala me dikendê gel min yarê guşên ya min mala me Darê xanî çapara gerkonîno Dewara darê xanî çapara gerkonîno Dewara beşekênasa Ravara gerkonîno Dewara beşekênasa Ravara gerkonîno Dewara Dewara Dexane gerkonîno Dewara Dewara Dexane gerkonîno Dewara Bon hay bane, bane yani. Bon hay bane, bane. Kozava. Xêr hatin ser çava We pîroz bî di mal ava. Û hat navê govendê Xemlînin bî kozava. Roja pîroz helatî şewqê wê day welatiya Zava hate destê te te pîroz kin vê xelatî. Te pîroz bî, te pîroz bî. Bika delal, bika ciwan hatim bû we bikin dîlan. Bika delal, bika ciwan hatim bû we bikin dîlan. Bi xêr hatin ser çava We pîroz bî di mal ava. Û hat navê govendê Xemlînin bî kozava. Biko zava gul nazim عشق و evînek dixwazin Heta mirinê li gelek bîn peyv û stran û awazin. Kozava gul nazim Eşq û evîn êk dixwazim Heta mirinê digel êk bîn Peyv û stran û awazim. Hatin gondê dost û heval te pîrozkên bîka delal Bigveb mînin keyf û xweş heta hîn bine pîr û kal. Te pîroz bî, te pîroz bî. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Bika delal, bika ciwan Bigve bêjîn bi eşq û viyan. Mama این هر نم دی بند و موی خواه. درنگ هم. ما چیکه پیله ماما پوشا کنه براخیدی ما چیکه پیله هاگی براخیدی درنجا جمعه که می‌بینم یکم هاگی پوشینی ماما درنگه آیا خالمت درنگه. همی بدن رو من نه قمر چه من نه اگه ما مش برای این خوتی. دل قش من نه. دلو از جگر خونم چند آیاتگان دیو خونم از نزانم چد بیجم. از او کوا گوزلم سلیل در ماله اخلو رب نزم لول بر پنجره صبر دلم بتنی قلب و عاشق و مال و حال و تمل دنیا دکی از ربن خود بو عاشق تخشرینه تخشیم برخیل تواس مره از بحیران جات را به سوبنگ ما خرابو تو سیر بکه بجنا زراب لو دموله و شکره نانا والا گلو سر جوت زرمه مکه و شرینه و گردن زره هایلو دلیل هایلو دلیل هایلو دلیل دلیل نابه دلیل نابه دلیل نابه به دلیل نابه برخود لرزیکتیه دکم ناکم صبر و چاره نابه ولا لا ربح باطل برخیل و رزیل نابه هلا بالا خوب ده دل مکری امینا کوته گیای بلان و کودل بلانه از چی بکم لرایل نابه هایلو دلیل هایلو دلیل هایلو دلیل دلیل نابه مريده تجنوبي دي ورا بفارم ويلو لو لا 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 ويلو لو لو مالي كبري دي سزارو جادلي جايا يا عمريته هلا بابا سهل ان شاء الله. ها ها شيء هلا سنانو. Diyarê Şerefê bavê Zavay Xalê Nesrullah ser xatira xêretina yê ku ê mêvana keyfxweşiya dawetê saxî selametiya temamî cimatê 300 lîgirê diyarê wey ser xêrê bî inşallah xêr bî. Şenge baba sefere be inşallah. Ha ha her her her. Vay de kuru koylu beçiyem. Vay lo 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 vay lo lo lo. Vay de la lo oynu beçiyev. Cadili can emrede. Kujinu beydi vere biziyem. Vay lo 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 vay lo lo lo. Mali cebeli diz gundiyev. Cadili can emrede. Belê şeva şu diyarê şerefê mêvanê Şûrê Mêrgê Birayê Mesîha Birayê Mesîha ser xatira çavên bû bi zavay saxî selametiya mêvana keyfxweşiya dawetê her du çavê tunermend şiyar berwarî 200 lîgirê diyarê gelek xêr bê ser sera û ser cava. Ay wernev tolê, wernev tolê, bigire merden wernev tolê. Şey yavrum. Vay tebe asker ki şan Sembolê, bigire merden wernev tolê. Hadi bakalım. Vay tebe asker ki şan Sembolê, bigire merden wernev tolê. Yalla sehre be inşallah. Ha, ha, şey, şey. Belê dubarê şeva şu rêberê govendê zavay malbata zavay Birayê Mihemed ser xatira çavên bû bi zavay xêr hatina mêvana keyfxweşiya dawetê 200 lîrê şeva şu diyarê girê xêratê ser sera. Şeva şeva vê zavay Xalê Mesîha ser xatira Xalê Nesrullah bavê zavay ser xatira çavên bû bi zavay xêr hatina mêvana û keyfxweşiya dawetê 300 lîrê girê diyarê girê xêratê ser sera. Hadi Sinan. Hadi baba. Vay tebe asker ki şaşı beray, begirim berden werner ray. Vay tebe asker ki şaşı beray, begirim berden werner ray. Hay, hay. Destek aslan sen kaleme inşallah. Hadi, hadi. Ayşe! Hadi yalla sen kaleme inşallah. Vay, vay, vay. جماعتي صدري وشبش في ديارك اللي بخيرتي سسرا. بلک شبش في ديارك شرفي برا زمان شعبان دیندار سرخط را شبه بگو زبایی خیر خاطرم میفانا تمام دیلان دوستان لیون شبش في ديارك اللي بخيرتي سسرا. سيفرم إن شاء الله هرب. يلا يلا. Topanê û bihelane. Dal yek deşte bî zozane, şerke ser xortê hacane. Şey yap, yala, yala. سودیار خیرات سر سرا. سرسرا. Wait. بكوكين خجريضا اسلو حاجر ضوجري يلا يلا يلا. يلا سرقوهات. جو مردانی و زریانه ویجان بجی ماشالله. شامي بگو همو مهمان و مسافرا هر بشی برای مسیحا سرا سرخوش یلا هری هری هری. هادو جنه بیف زینا و دیمانه بین جنبا هادو جنه بیف زینا و دیشیمانه بین جنبا و چراندو هر زینا و دیشیمانه بین جنبا و نکیره بیف زینا و دیشیمانه. Hey! سر خطرام گوبند زاوایی دخواسته هم میوان سر دا کرم کنه دیلانه سر خطر سر بینی دیلانو شامی بگو زاوایی صد می‌گیری دیارم خیرات سر سرا هرمو هزار جانمان مسئله خارزه زاوایی دکتر پیشاد الله یوسف آلو سر خطر گوبند شامی بگو زاوایی خیرات نمیوانم سر خطر که خوش آداماتی و سر بینی دیلانه هر دو شامی کنر چیار برواری. خیر به سر سرا صد نگره هر بشی خارزای خالا. سر جوا. وایده بلام لیل هر پاییز با ممیانه خوش ممیان. فسکال لیل هر پاییز با سبران لیل من میبانم. جمراقیز با ممیانه خوش ممیان. سرگوبم دبلایز با سبراد لیلی من میبانم. یا ساقده بشن هر بله شما شده طرف عبدالله سمز سر خطرافی گومن شاوید بگو زامن همو میبانم صبرام جماجر ستان بله صبر شبه شد یاری افراد سر سرا. Hadi baba ya. دیاره طرف ریبر گوبند زاوای مالبات زاوای برای محمد سرخط را شوید بیگو زاوای بیگو بندیم خیر هاتنا همه میوانه و تمامی جماعتی 300 نقره شبا شو دیاره خیرات یا سر سرا. هلو يلا. اهو بلاش بابا بلاش. يلا يلا. بله دیسا شبا شو دیاره طرف زاوای مالبات زاوا محمد استاش. الله بسم الله. سرخط را شوید بیگو زاوای خیراتنا میوانه و همون میوانش دور ریسکاتی 200 میلیون شبا شو دیاره خیرات یا سر سرا. شبا شو دیاره طرف زاوای دلال. سرخط را حاضر و حاضر بونم میوانش به شباب شرنخیو ساقی سلامتیا خوردین شم بلات عبدی و ساقی سلامتی همون میوانش دور ریسکاتی 300 میلیون دیاری. دم دامازن نشر درواره خیلی سر سرا. شهر برواری اصلا رو شب بری برای ساقی سلامت یا همون میوان زور رزیکاتی 200 میگیره دیاره هر بجاوی خوش اصلا سرا. چک اخما بنه گوانه. Yiğitin ölüsü dağlarda kalan, Gever'de kalan, Cizre'de kalan, Şırnak'ta kalan, Anadolu'da kalan. Yiğitin Yani zorun zikati Bu satın ikre duvarı gerektirir. Selam selam çabuk. Yana. Ben şabaş ediyor yaşlara bir Korzay Zavay. Doktor Müjdat Molla Yusuf oğlu Sahatra. Hadi Fayyaz Konaslar bir hat. Hadi selamete bir hadi harika. Şeyh Paşa Hamdi bana serbili komena tamam ilani. Her şarkılardan şiir var bir satın ikre diyarı. Doktor Müjdat şöyle de harika bir. Bir selam. باشه بابا هیچ. یالا یالا مازگین. باحاجا. شامی بگو زاوی خیرت نمی‌کنه ساکن گرید یاری خیرت یه سرا. یالا. های های. گش گش. جان. تمامه. Hey, hey. کی ورگ دلالا آخ دلالا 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 آخ دلالا باب سیره. گوونده ها خراب نکه. انا کمانی سر دستم. گوونده که سیگامی. ای خدا هم سیگامی سیگامی. سیگامی بله هم کرم کرم دیرانی قربان شابه. زمان دارا سر خاطر هادن و حاضر بینه همی خارزای خواه همی گرمان خواه همی بسمان خواه همی دوست و حوال خواه سر خاطر همی دواشی و گوانچی ها 300 متر در هر بجه زمان شب دخاری. شما خارزای زبای دکتر بی میزداد ملا یوسف الله سر خاطر كيف شيخان خامرات دلال زلمي صاحي سلامتي حمومي غانش بري زكاتي تمام جماعتي بين صدر جرزاري حرب جي دكتور من خير من سسرة هم عقوبة جماعة سسرة. من بازارا. زاوای زاخی سلامت جمعی بناو سلام جماعتی دوستان می‌گیره شما شو بیاریم خیراتی سر سرا یا شما شعبان آدم همان زاوای سر قدر جامعی مگو زاوای خیرات نمی بناو سلام جماعتی دوستان می‌گیره دیاری هر بجوان زاوای شروع می‌گرده. جردی خزگینی و حاتم دای رازی بو گلتیا یده به غلاتی بکن گرزه رو برانیا نجاردی خزگینی و حاتم دای رازی بو گلتیا یده به غلاتی بکن گرزه رو برانیا. شما بیارین سر به خزم زمای همان رمضان سر خط رسامی بیمو زمای خیرت نمیفانا تمام جماعتی سات کنید شما بیارین خیرت سر سرا شما زمای دلاله سر خط را حاضر حاضرین همه میفان مصابرا تمام جماعتی دنگ آمان زینرمن شهر برواری سه سات کنید هر میشی زمای دلاله. ولی بر بری رجز مره شا ببینی دستش کامره روی یا بابا هر بچه یک سال بابا پرودیسیون یونگیرش بیریس وای ناوش وای. زوای امام عبید الله سرخط را شامل بگو زوای ساقی سلامتی همه میبانم صبرم این خوشداتی شامل زوای دلال 300 بگیره شما شد یاری گرم خیلی سر سلام سر زوای. Thank you. گره شما شدیانی بخیراتی سر سرا. آره بابا. بجی سخیره انشالله. یالا زابا. شو دیاری از طرف عثمان زاوی سلیمان جباشار وانیات یا سرحد را می‌برم نشانه بگو زاوی ساقی سلامت تمام میوان و سر بده دیلانی 100 میلیون گریه دیار و خیرات یا سر سرا ملامت انا دolaş dolaş dolaş dolaş. Ay selam bırak selam bırak sağlık kardeşim. شبان صدری گره شما شدی عیسر حضرت گزاوی خیرت همه میوانش دور نزدیک عطری گلم خور بیسا سرا. ساقی سلامتی همه مهمان زور نزدیک هاتی تمام جماعت دروازه نروژ شهر برواری 300 میگیره در دسته آبلاها ماشین گیم خوشگاه زمان رو چیه برم اساس. Hey. Vay vay Kaniyek şorem ledine şirine Vay vay Kaniyek şorem ledale şirine Vay vay Hane oramario. Haramam bay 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 bay. Ya Rabbi bilme ger evne bi kahabıcı eyde yevderri sebebli bi teşiya zordalı yarı hıyber her habi rostem binem şermetim avadimer sebebi rostem binem şermetim avadimer sebebi hare day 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 basalo. Day masala şeyhani hadana cilan eskodar. صوفي عبد السلام سرگومندی با من داریم خیر بید. هره بابا. Tabi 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 tabi. یالا شبان خوزم شبان خوزم یا خودت دوباره شده بزن. انا شيك يلا شيك هلا يلا. Kobaney şerê şahê ecema yê ser milê kurdan hay xane û xane û xanem xandim dimê kellaney şerê şahê ecema ve ser milê kurdane. Hallelujah. Lolo reşo mevşeve sarem Derya malan mevşeve sarem Ermişik Sendera Prodüksiyon Sersero. Yalla. لسر زوزاني دنيا مالان لسر زوزاني لالا رشو زوزاني بكاني دنيا مالان زوزاني بكواني لالا رشو دردي بدرماني دنيا مالان دردي بدرماني. خوش دلی سر خاطر شاوید بیکو زمای خیرات نامی بانو تمام گیرانی دو سات گرفتاری گلم خوب سر خوش دلی. Oh. وبس حيرانو شروانو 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 بركتي نام برخانو لولي بدا سنگانو بلس وبس حيرانو شروانو شروانو شروانو. هذا سيرو هذا سيرو قربان شاوي. İnşallah. Kurban adına efendim. Sen heribe inşallah. Yunus mu? هاتیه دیاری نحسن دعوتی هر بجین سرخیر بی. Ya sen inşallah. Hadi. سلام سر شما. هره بو. صد بده گرم یارم خیر بدی. بله سوانا سرگلش سما شدی از طرف امام حاجی احمد دیندار. سرخط را خیرتنا پاشخان. انصار دیندار جماعت تابی. 300 بده گرم یارم خیرت سر سلام. آهو. آی سنگ جومیا دیو جومیا سنگ جومیا دیو لیلاوی. آی سنگ جومیا دیو جومیا سنگ جومیا دیو لیلاوی. آی همه چونه سر سیلاوی سنگ جومیا دیو لیلاوی. ساقی سلامتی تمام جماعتی 300 نگره شما شدیاری وای مال نامت کربی هر بزی باشخانم سازرا. یلا yüksek یلا. Hay cemmeşiyim gülünü zaran sevgi cemmeye devle lavey. Hay hem çöneyi pevme karadane sevgi cemmeye devle lavey. Hay hem çöneyi pevme kara sevgi cemmeye devle lavey. Ya. Çek. بله شما شدیاری از طرف برازا و حواله الغور سرخط را خیرتنا همه میوان سر نزدیک هاتی. ساقی سلامتی برای باشخانه باشخان به انصار دین دور جماعت هاوی 300 نگره شما شدیارم خیرت سسنا هر بشی اور باشما سلام. تمامی جماعتی 400 میلیون شبا شدیارم خیرت سرسرا. Serhat'ı Belediye Başkanı Nafşan Selim Başkan Ensar Binder Serhat Rahiratına mihvanı Serubini Cumhuriyeti Tamamı Dilani 400 bin lira şamaş ve diğer Hiratı Sersera Yala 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 Çek, düş, yat. Yala müdürüm yala müdürüm Sersera Vay hafızır, hafızır, hafızır kerom. Tefade maller, xarab kerom. Hafızır, hafızır, hafızır kerom. Tefade maller, xarab kerom. Ruhare yar gamım veşkezi Müvani hosta içine kero. Vay guhare yar gamım veşkezi Ani hosta içine kero. Yala sehre be inşallah. Aha yala. Vaycan Sersera Hürmet baba hürmet. Ay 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 Guhare yar gamım sebiye Davu daveti berzebiye. Ay guhare yar gamım sebiye Davu daveti berzebiye. Vay duhude bejin kedidiye Hem yar got u gaydiziye. Sen götür lan. Vay duhude bejin kedidiye Hem yar got ev ve beriye. Şöyle bir. Sahi selamete yüksek ola prodüksiyon Vay maşallah jva keda her bizi Haydi çabuk gelin desta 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 mı gelin desta mı gelin desta Vay havara خودی هزار جان پیروز مبارک. Haydi desta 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 desta. Kamera çabuk gelin şunu bu bozulma destan çabuk çabuk. Xanebinem deştikem, xanebinem deştikem, şiru şerbet alikem, şiru şerbet alikem, gerçi gerçi hunlikem, gerçi. Paşi hulleke Binin desti zake Yar binin desti bu keke. Dilan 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 Yar dilan dilan dilan. Şibuki key delalek ولديك خواتي مالك. Hesa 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 hesa. Hesa hesa soniye sesra. خنا تفسي تراران بنجمال جيرانان كوثر دسكو عندران. يا ديلان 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 يا ديلان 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 ستران ديلان سيلان ستران ديلان سيلان. گوشت جان من شرمیش بود هی به باب حسی که محلیان والا بوچی دلالا دل من ندان من آخرابون دانلاو که دیامان. خنا تنسیو زینیان خنا تنسیو زینیان. Bir ısmarlayıp buldiyam. Bu serbi. Gulê gula sor û zer Malê reş xwe daye ser. Fatma كده خير بيسافر سر زمان. بله شباب شد یاره سر بی مدیر بی محرم خوجا سر خزران سر من گومندی خیر حاضر حمومی بنا سر خزران سر کشی گومندی شامین مامی زمان حمید الله اسلاقی سلامت حمیمی بنا سر رزقاتی سلسات من گره خیر بی سر سرا. حاضر بنا باشن انصار خندار ساقي سلامت سر بنا گوان متصاد بنا گرشت خیر بی سر یا سر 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 اسمان زمان محمد و ناصر یلا سر قدر شابت بگذار ساقي سلامت حقیقی بنا صد بنا گرشت داری و خیر بی سر سر بابا. زریه شاریانه بگزه ها ها بگزه و گزه بگزه دلو دنیا شاریانه بگزه لیدشی ری بر خوب پزه دلو دنیا شاریانه بگزه لی بردیم گشگای گوزه دلو دنیا شاریانه بگزه. یالا قصه دارم چه بگم اما بابا سلام سلام خیر سلام سلام بله شبا شما رستوران براحمی جان و زمان راحتنا قاسمی دنا سرخطنا شامی بگذارای ساقی سلامتی میبنم ساقی سلامتی طب مزولر من شهر برواری 300 متر شام دهاری خیر می سلام. یلا دوست یلا. Sıranam of bana dönek demiş itin birisi açım neymiş sor hele hele eli şaplamamış ayın birisi sen bizim köylerden geç hele hele sen bizim köylerden geç hele hele. Üçlü beşli yapma ya. Kitabı yığmış önüne, yığmış önüne. Sinen kolsa kokar, tatlı canına. İp yosmasını almış yanına. Pehlivanı taslar, gör hele hele. Pehlivanı taslar, ben ite hele. Sahil selamet erdi sonra yüksek olan prodüksiyon. Yiğitin ölüsün, dağlarda kalan, Gever'de kalan, Cizre'de kalan, Şırnak'ta kalan, Hakkari'de kalan, Anadolu'da kalan, yiğitin yiğidim, öcünü alan, soytardan yiğit, olur mu ulan? Gel de bervariyim, vur hele hele, gel de bervariyim, vur hele hele. داریم الله جهان زوای خوش به حنیف آباد سرحد را به دیوانه شامل بگذارم ساقی سلامتی تمامی برای 400 دنیا شباش دیاریه هره خوش گردی شهر بره. Ay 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 şu herifin sonu önü ayandır, önü ayandır. Ulan senden olan hayvan, oğlu hayvandır. Gel de bervarim, vur hele hele. Gel de bervarim, vur hele hele. Gel de bervarim, vur hele hele. سر مسرح چوب من هان باز صاف شبا هکه خود هست که صبحی ساعت 10 جای که صبح میزدو تشکر و هوا که خود شما همین روزی بیدن هین همین خود سر چوب واسطه 92 شبا دعا بید.